سيارة Renault Kangoo la série 2015، سيارة مازوت فيها محرك 1.5 dCi بقوة 110 حصان، kilométrage ماهوش حاط، اللون ابيض، la boîte manuelle، قالك فيها l'aile و capot و موتور محطوط جديد. السعر حاط ساومه 217 مليون ويقبل يبدل. من ولاية ميلا، رقم الهاتف 05 62 40 67 38، حاط رقم ثاني 07 83 27 39 58. عندنا سيارة Renault Clio Combisport la série 2014، سيارة essence فيها محرك 1.2 بقوة 75 حصان، ماشية 242,000 كيلومتر، اللون أبيض، la boîte manuelle. السيارة قالك فيها pare-chocs avant مصبوغ على نظافة و raccord 10 سنتيم في l'aile avant، ماشية 242 ريال، وقالك عندها pli صغير تاع l'attelage. السعر حاط ساوموه 228 مليون. من ولاية سكيكدا، رقم الهاتف 06 68 11 82 18. عندنا سيارة Volkswagen Amarok la série 2014، سيارة مازوت فيها محرك 2.0 TDI بقوة 140 حصان، ماشية 250,000 كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. صبيغة فيها قال capot والباب arrière droite، هذا وش فيها. السعر حاط ساوموه 217 مليون. من ولاية البويرة، رقم الهاتف 07 80 94 68 97. عندنا سيارة Hyundai i20 Prestige la série 2018، سيارة مازوت فيها محرك 1.4 CRDi، ماشية 166,000 كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. السيارة قال فيها صبيغة. السعر حاط ساوموه 210 مليون ويقبل يبدل. من الجزائر العاصمة الدويرة، رقم الهاتف 05 63 12 08 80. عندنا سيارة Audi A6 la série 2012، سيارة مازوت فيها محرك 2.0 TDI بقوة 177 حصان، ماشية 280,000 كيلومتر، اللون أسود، la boîte manuelle. قالك la boîte تاعها قالك راي en panne، moteur محطوط جديد، ال pneus جدد، la suspension جديدة، الصبيغة قالك ما فيها والو. السعر حاط ساوموه 250 مليون. من الجزائر العاصمة الرويبة، رقم الهاتف 07 71 75 10 52. عندنا سيارة بيجو 207 Néo Active la série 2012، سيارة essence فيها محرك 1.4 VTi بقوة 95 حصان، ماشية 323,000 كيلومتر، اللون أبيض، la boîte manuelle. صبيغة قالك فيها l'aile arrière وفي الباب تاع من تسكر تاع ال malle و raccord في l'aile avant، moteur قالك م révisé. السعر حاط 168 مليون. من ولاية معسكر، رقم الهاتف 05 58 59 99 07، حاط رقم ثاني 07 71 01 13 64. عندنا سيارة Skoda Fabia fraîche la série 2014، سيارة essence فيها محرك 1.2 HTP بقوة 70 حصان، ماشية 330,000 كيلومتر، اللون أسود، la boîte manuelle. السيارة قالك فيها صبيغة retouchات، هذا وش فيها. السعر حاط ساوموه 200 مليون ويقبل يبدل. من الجزائر العاصمة أولاد فايت، رقم الهاتف 05 54 23 44 19، وحاط رقم ثاني 06 61 21 45 60. عندنا سيارة بيجو 308 Active la série 2015، السيارة مازوت فيها محرك 1.6 HDi بقوة 115 حصان، ماشية 466,000 كيلومتر، اللون أسود، la boîte manuelle، moteur قالك م révisé وصبيغة فيها masque avant و boîte caisse. السعر حط 190 مليون قابل للتفاوض. من ولاية مسيلة بوسعادة، رقم الهاتف 06 64 20 31 88. عندنا سيارة Ford fourgon Ford Transit la série 2012، fourgon مازوت فيه محرك 2.2 TDI، ماشي 441 ألف كيلومتر، اللون أبيض، الباطا manuelle. قالك فيها موتور شباب، la suspension جديدة، pneus جدد، zéro صبيغة. قالك فيها شوية retouches برك، قالك la clim ما يمشيش، قالك فيه retouches في ال capot، هذا وش فيه. السعر حاط 180 مليون قابل للتفاوض، من الجزائر العاصمة دار البيضاء. رقم الهاتف 05 54 07 95 01. عندنا سيارة Volkswagen Polo Match la série 2012، سيارة essence فيها محرك 1.4 قوة 85 حصان، ماشية 300 ألف كيلومتر، اللون أبيض، الباطا manuelle. السيارة قالك فيها شوية صبيغة على نظافة. السعر حاط ساوموه 195 مليون، من ولاية شلف. رقم الهاتف 07 82 36 36 08. عندنا سيارة Renault Kangoo la série 2006، سيارة مازوت فيها محرك 1.9 قوة 65 حصان، ماشية 295 ألف كيلومتر، اللون أبيض، الباطا manuelle. سيارة قالك جديدة، ما فيها صبيغة، موتور مليح، ما يسخن ما ينقص. السعر حاط 135 مليون قابل للتفاوض ويقبل يبدل، من ولاية تلمسان مغنية. رقم الهاتف 05 58 34 18 25. عندنا سيارة Chevrolet Spark la série 2014، سيارة essence فيها محرك 1.0 بقوة 68 حصان، ماشية 378 ألف كيلومتر، اللون أبيض، الباطا manuelle. قالك فيها جنب تاع الشوفور bassine صافية، les enjambeurs les jeux صافيين، البراد قالك خدام، la suspension مليحة، الموتور قالك مليح. البيع قالك 130، من الاخر حط prix ثابت. السعر 130 مليون ثابت، من ولاية الجزائر العاصمة دراريا. رقم الهاتف 05 62 09 82 84. عندنا سيارة بيجو 207 la série 2011، سيارة essence فيها محرك 1.4 قوة 75 حصان، kilométrage ماهوش حاط، اللون ابيض، البطاء manuelle. السيارة قالك فيها voile وفيه المانع والميكانيك، قالك معودو كل جديد. السعر حاط 150 مليون قابل للتفاوض ويقبل يبدل، من ولاية قسنطينة. رقم الهاتف 05 49 71 36 26. عندنا سيارة Chevrolet Sail K Sport la série 2012، السيارة essence فيها محرك 1.2 بقوة 80 حصان، ماشية 292 ألف كيلومتر، اللون أبيض، الباطا manuelle. سيارة قالك موتور مريقل، طونوبيل قالك مليحة، ماشية 292 ريال، فيها صبيغة، قالك هذا وش فيها. السعر حاط 105 مليون سومه، من الجزائر العاصمة وادي السمار. رقم الهاتف 05 41 59 54 99. عندنا سيارة Suzuki Celerio la série 2011، سيارة essence فيها محرك 1.0 بقوة 68 حصان، ماشية 338 ألف كيلومتر، اللون أحمر، الباطا auto. المعلومات ما ذكر فيها والو. السعر حاط 150 مليون قابل للتفاوض ويقبل يبدل، من ولاية البليدة أولاد السلامة. رقم الهاتف 05 53 19 11 04. عندنا سيارة Suzuki Alto la série 2009، السيارة essence فيها محرك 1.0 بقوة 68 حصان، ماشية 367 ألف كيلومتر، اللون رمادي، الباطا manuelle. فيها قالك شوية صبيغة، الموتور 10 على 10، معودة جديد، la suspension جديدة. السعر حاط 90 مليون قابل للتفاوض ويقبل يبدل، من ولاية المدية سيدي نعمان. رقم الهاتف 07 92 99 71 25. عندنا سيارة FAW Huali la série 2007، السيارة essence، فيها محرك 1.1، ماشية 400,000 كيلومتر، اللون أزرق، la boîte manuelle. معلومات ما ذكر فيها والو. السعر حاط 39 مليون، ما نعرف سوموه، ما نعرف طالب. خاوتنا من ولاية تبسة، بئر العاتر. رقم الهاتف 06 62 76 55 92. عندنا سيارة فيات ميريا la série 1997، سيارة مازوت، فيها محرك 2.4 بقوة 124 حصان، ماشية 420,000 كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. قالك سيارة ما شاء الله، قالك عندها بزاف مقارية، قالك موتور ما يسخن ما ينقص، فيها بنوات قالك عيانين وفيها bricole. السعر قالك ساوموني 30 مليون ونحوس 36 مليون ونقبل نبدل. من ولاية الجزائر العاصمة الرغاية. رقم الهاتف 07 75 06 45 07. عندنا سيارة سوزوكي ماروتي 800 la série 2007، سيارة essence، فيها محرك 0.8 بقوة 47 حصان، ماشية 200,000 كيلومتر، اللون أحمر، la boîte manuelle. سيارة قالك فيها شوية صبيغة في الباب، من غيرها ما كانش. موتور معاود كلش STD، قالك عندها سمانة قطرة زيت ما ينقصهاش، la suspension معاودة complet، كل جديد. قالك عندها سمانة زيت و la chaîne و les joints كاملين و les filtres و la pompe essence و les durites و les couches و les câbles، قالك كلش معاود جديد. وقالك فيها شوية رتوشات تاع السطح، قالك تاع المطر والثلج. السعر حاط سومو 58 مليون ويقبل يبدل. من ولاية تيارت، عين الذهب. رقم الهاتف 06 97 68 11 36. عندنا سيارة رونو R4 la série 1987، السيارة essence، فيها محرك 1.1 بقوة 34 حصان، kilométrage ماهوش حاط، اللون أبيض، la boîte manuelle. معلومات ما ذكر والو. السعر حاط 45 مليون قابل للتفاوض. من ولاية الجزائر العاصمة دراريا. رقم الهاتف 05 55 73 20 79.